السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، واپسی دا سفر، سفر وی کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ راجدھانی دے وچ جناب عالی خبراں، اڄ اہم خبراں جیڑھیاں ہن او میں تہاکوں ݙساں۔ فلڈ دے حوالے نال ہک تاں اہم خبر، وݙی خبر او اے ہے کہ قومی ہیرو تے اولمپک چیمپئن ارشد ندیم جیڑھا ہے او ورلڈ ایتھلیٹکس چیمپئن شپ دے فائنل وچ پڄ ڳئے۔ کل فائنل تھیسی انہاں دا۔ امید ہے کہ بھارت دے نیرج چوپڑا نال انہاں دا مقابلہ ہوسی۔ ہو سڳدے کہ ایں دفعہ وی کامیاب لوٹ آون، ساݙیاں دعائیں نال ہن۔ ایں توں علاوہ وزیر اعظم صاحب اڄ سعودی عرب پڄ ڳئے، اتھاں پرتپاک استقبال تھئے۔ طیارے کوں سعودی فضائیہ دے لڑاکا طیاریں فضا دے وچ ہی حصار اچ گھن گھدے تے سلامی ݙتی ہے۔ سعودی ولی عہد محمد بن سلمان نال ریاض اچ ملاقات تھیوݨی ہے۔ ݙو طرفہ تعلقات، غزہ دی صورتحال تے قطر تے اسرائیلی حملے دے بعد دی صورتحال تے تبادلہ خیال تھیسی۔ وزیر اعظم سعودی عرب توں برطانیہ ویسن۔ 21 ستمبر کوں برطانیہ توں امریکہ لڳے ویسن۔ 25 ستمبر کوں امریکی صدر ڈونلڈ ٹرمپ نال وی وزیر اعظم صاحب دی ملاقات دا امکان ہے۔ تے بلاول بھٹو زرداری تے صدر مملکت آصف علی زرداری چین دے دورے دے اتے موجود ہن۔ بلاول بھٹو اڄ آکھیے جو عالمی نظام کوں چیلنجز درپیش ہن، بد انتظامی ودھدی پئی ہے، چین تے پاکستان دا نواں ایکشن پلان عملی پیش رفت دی طرف ہک اشارہ ہے۔ چینی ٹی وی کوں انٹرویو ݙیندے ہوئے انہاں مزید آکھیے جو پلان دے تحت سی پیک دے ݙوجھے مرحلے دا آغاز تھیسی۔ ساری توجہ صنعتی ترقی تے زرعی شعبے کوں جدت تے منتقل کرݨ ہوسی۔ عوام سی پیک دے ثمرات توں فائدہ چیسن۔ اڄ ہݨ ڳالھ کریندے ہیں فلڈ دی، فلڈ دی صورتحال دی۔ وزیر اعلیٰ پنجاب اچ شریف دا دورہ کیتے۔ دریائے ستلج اچ طغیانیاں نال جیڑھے علاقہ متاثر تھئے ہن، انہاں دا جائزہ گھدے۔ فلڈ ریلیف کیمپ دے وچ سیلاب متاثرین نال ملاقات وی کیتی ہے۔ مریم نواز آکھیے جو پنجاب تاریخ دے بدترین سیلاب توں لڑدا پئے، عوام کوں گھراں دے وچ بحال کر کے ہی چین نال ٻہسوں۔ ایہا ڳالھ وزیر اعلیٰ پنجاب اوں ویلے دے شہباز شریف صاحب وی آہدے ہن، جݙاں 2010 دا فلڈ آیا تے ول 2022 دے فلڈ دے وچ بطور وزیر اعظم وی انہاں نے ایہا ڳالھ دہرائی ہے۔ مریم نواز نے اڄ ول ایں ڳالھ دا اعادہ کیتے جو گھراں دے نقصان تے 5 توں 10 لکھ روپے ݙیسوں۔ وݙے جانور دے نقصان تے 5 لکھ روپے تے چھوٹے جانور دے نقصان تے 50,000 روپے ݙتے ویسن۔ کسانیں کوں فی ایکڑ نقصان تے 20,000 روپے۔ اے اعلان پہلی دفعہ ہے کسانیں واسطے کہ فی ایکڑ اگر انہاں دی فصل متاثر تھئی ہے تے فی ایکڑ انہاں کوں 20,000 روپے ݙتے ویسن۔ تے اڄ سندھ حکومت وی اڳلے ہفتے توں سیلاب نال متاثرہ کسانیں کیتے پیکج دا اعلان کریسی۔ وزیر اعلیٰ مراد علی شاہ اڄ آکھیے جو سیلاب متاثرین دا تحفظ حکومت سندھ دی پہلی ترجیح ہے۔ پنجاب اچ سیلاب آئے تاں سندھ حکومت تیاری شروع کر ݙتی ہئی۔ تے بلاول بھٹو زرداری وفاق توں زرعی ایمرجنسی نافذ کرݨ دی اپیل وی کیتی ہئی۔ اڄ ٻیا ہک ڈیٹا وی سامݨے آئے۔ پنجاب اچ سیلاب توں 47 لکھ توں زائد افراد متاثر تھئن، 118 شہری جاں بحق۔ تے ریلیف کمشنر پنجاب دے مطابق چناب، راوی، ستلج دے وچ سیلاب نال 4700 دیہات متاثر تھئن۔ وݙا فگر ہے۔ 26 لکھ توں زائد افراد جیڑھا ہے انہیں کوں محفوظ مقامات تے منتقل کیتا ڳئے سرکار دی طرفوں۔ اے ہے جناب صورتحال۔ تے پنجاب اچ تباہی مچاوݨ دے بعد سیلاب جیڑھا ہے سندھ اچ داخل تھی ڳیا ہا تے ہݨ سکھر اچ وی پیا لڳدے۔ دریائے سندھ اچ گڈو بیراج تے سکھر بیراج تے اتلے درجے دا سیلاب ہے۔ گڈو بیراج نال ملحقہ جیڑھے دیہات ہن تے فصلاں ہن، او متاثر تھئن، زیر آب ہن۔ کوٹری بیراج تے صورتحال نارمل ہے تے اتھاں پنجاب دے وچ پنجند دے مقام تے سیلاب دی سطح اتلے توں درمیانے درجے تے آ ڳئی ہے۔ اڄ ہک ٻیا فیصلہ وی حکومت نے کیتے۔ او اے فیصلہ وفاقی حکومت دی طرفوں کیتا ڳئے۔ او اے ہے جو سیلاب متاثرین دی بحالی کیتے 50 ارب روپے جمع کرݨ دا ہدف مقرر کیتا ڳئے۔ گݙیاں، فریج اتے ٹی وی سمیت الیکٹرانک اشیاء تے سگریٹ مزید مہانگے تھیوݨ دا امکان ہے۔ حکومت دی ہک نویں تجویز ہے کہ ہک نواں جیڑھا ہے منی بجٹ جیڑھا ہے او گھن کے آوے۔ 1100 توں زائد درآمدی سامان تے فیڈرل لیوی دے ذریعے محصولات جمع کیتے ویسن۔ اے وی منصوبہ زیر غور ہے۔ ہر سگریٹ دے پیکٹ تے 5 روپے لیوی عائد کرݨ دی تجویز ہے۔ ہݨ سگریٹ پیوݨ والے جیڑھے لوگ ہن، او اپݨی کمر کس ڳئے ہن، کیوں جو حکومت ہر پیکٹ دے اُتے 5 روپے لیوی، مطلب 5 روپے سگریٹ دا ہر پیکٹ مہانگا تھی ویسی۔ مخصوص قیمت دی حد توں زائد والے جیڑھے الیکٹرانک سامان ہوسی، اوندے تے وی 5 فیصد لیوی عائد کرݨ تے غور کیتا ویندا پئے۔ اے اہم خبر ہے۔ وت چیزاں مہانگیاں تھیسن۔ بجٹ ہݨ 3 مہینے پہلے بجٹ آیا تے ہک واری ول بجٹ آ ڳئے۔ تے ݙوجھے پاسوں دریائے ستلج دے سیلابی پاݨی نال موٹروے M5 جیڑھی متاثر تھئی ہے، اوکوں پنج توں زیادہ مقامات تے نقصان پڄے۔ موٹروے حکام آکھیے جو ملتان توں اچ شریف تک سیکشن ٹریفک کیتے مزید کجھ ݙیہاڑے بند رہسی۔ متاثرہ حصیں دی بحالی کیتے کم جاری ہے تے اے جیڑھے ویلے کم مکمل تھیسی، اوندے بعد ہی ٹریفک کھولݨ دا فیصلہ کیتا ویسی۔ اے ہے جناب اہم خبر جیڑھی سیلاب دے حوالے نال ہے۔ ایں توں علاوہ علی پور دے وچ تے جلال پور پیر والا دے وچ وی حالی تک وی ریسکیو دا عمل جاری ہے۔ کجھ علاقیں دے وچ لوگ حالی پھتے پئن، اتھاں لوگیں کوں کڈھیا ویندا پئے، ریسکیو کرݨ دا عمل جاری ہے تے کتھائیں ریلیف دا عمل وی جاری ہے۔ جیڑھی سینئر وزیر ہن مریم اورنگزیب صاحبہ، انہاں نے اڄ ویڈیو جاری کیتے ہن کہ اڄ علی پور دے وچ انہاں نے وݙے ویلے کوئی اشیاء تقسیم کیتن۔ سلطان پور ہمڑ دا علاقہ ہے اتھاں، تے اتھاں جیڑھا ہے انہاں نے اے آکھیے جو جیڑھے لوگ متاثر ہن انہیں کوں راشن پاݨی ݙتا ویندا پئے۔ مزید جتنا لوگ متاثر موجود ہن، انہاں واسطے وی حکومت امدادی پیکج گھن کے آندی پئی ہے تے انہاں واسطے جیڑھا ہے خیمے وی مزید آندے پئن تے تمام لوگوں کوں، ساݙی کوشش ہے جو تمام لوگوں کوں ریلیف مہیا کیتا ونڄے۔ ریہیبلیٹیشن واسطے وی ہک خبر اے وی ہے کہ حکومت نے تیاری کر گھدی ہے، پنجاب حکومت دی حد تک کہ ڈیٹا اکٹھا کرݨ واسطے باقاعدہ پلاننگ کر گھدی ڳئی ہے، ٹیماں تشکیل ݙے ݙتیاں ویسن۔ کمیٹی پہلے بݨ ڳئی ہے مریم اورنگزیب دی سربراہی دے وچ، تے ڈیٹا جیڑھے ویلے حاصل کر گھدا ویسی، اوندے بعد ہی اے جیڑھے پیکجز دا اعلان کیتے وزیر اعلیٰ پنجاب مریم نواز صاحبہ، اوندے اتے عمل درآمد تھیسی۔ اے ہے جناب راجدھانی دی کہانی۔ مزید خبراں، حال حویلے اے تہاکوں ݙیندے رہسوں۔ فی الحال راجدھانی دی کہانی چ ایہو کجھ۔ میکوں ݙیسو اجازتاں۔ ویندے ویندے درخواست ہے کہ رسائی ولاگ کوں شیئر لازمی کرائے، یوٹیوب تے چینل کوں سبسکرائب کرائے۔ باقی رب راکھا۔